Mr. Idris Azam. Mr. Idris Azam, come on the stage and receive award. Komal Amin, and she is a YouTuber, Komal Amin. Miss Komal Amin. So if you don't know by now, then you should probably get familiar. سنو تبت، بڑی پرانی تبت ہے۔ بابا ادریس، کتھوں سویرے سویرے تیار ہونے ہو؟ ہاں جی، بالکل منصور صاحب، اس ٹائم جناب اساں اج جائی رہے ہاں میرپور۔ تکیا ہوسی ہے کہ ٹی وی چ اچھنے ہونے سے او لیکس سٹائل ایوارڈ جیہڑے بیسٹ دینے ہونے سے ٹی وی اینکراں کی۔ بالکل۔ سو اج اسے ٹائپ نا کوئی ایوارڈ جیہڑا نہیں ہے اس کی دینے واسطے اساں کی بلایا گیا نے۔ اس وجہ سو بھائی ویڈیو تو بند کرو تبت شبت لائی ہے، تیار شیار ہوئے ہیں۔ اساں سے پتہ ہے دیسی جا کنٹینٹ ہے ساڑا، اس کنٹینٹ نی وجہ سو اساں کی اج ایوارڈ لبھی رہیا میرپور نے اندر۔ سو دیسی جی جگہ پر اساں تیار ہوئے ہیں تو ہن چلنے ہیں اساں میرپور۔ لیٹ ہی ہوئی گئے ہو۔ بلایا انہاں ساڑھے کتنے بجے سے؟ 11 بجے، 12 اتھے ہی ہوئی گئے۔ جی بالکل، اس ٹائم اساں میرپور پہنچی آئے ہاں تے جناب ریجنسی ہوٹل سامنے ہے۔ چلنے ہیں، باقی آئی تھنک ایونٹ منصور صاحب پروگرام جاری ہوسی ہے۔ اس عمر میں اگر آپ کے والدین آپ کی یونیورسٹی کے پیسے دے رہے ہیں تو لعنت ہے تساں تے۔ ٹھیک ہے؟ جنے پڑھو، اس دور، اساں نے دور وچ کوئی ہزار چینل نہیں سی، کوئی ہزاراں لکھاں بندے نہیں سی یوٹیوب پر۔ تساں نی زمانے وچ دسن لگے کہ پیسے کس طرح کمائی نے۔ اساں نے زمانے وچ انٹرنیٹ کوئی نہیں سی ہونی۔ بھی اتھے لوگو بناساں، کوئی ویب سائٹ بناساں، سافٹ ویئر بناساں تے ڈالر آون گے۔ ٹھیک ہے؟ انگلینڈ بھی اگر گیا تو اتھے پھٹا لایا ہے۔ پھٹا لایا، کریڑ نہیں، پھٹا ہونا، پھٹا لایا۔ لفافے پکڑے جی، اتھے مڑے نہیں، کچرا چکنے، سمجھ لو میں کوئی بوڑا چکیا، دکان دکان گیا چیزاں بیچنے واسطے۔ ایویں نہیں بندہ کدھرے پجنا، کچھ کرنا پے۔ Komal Amin, and she is a YouTuber, Komal Amin. Miss Komal Amin receiving the Freelancers Award from the icon of Pakistan, Sir Hisham Sarwar. And the food YouTuber, Shabana Mirza, may come on the stage and receive the Young Freelancers Award of Kashmir from the icon of Pakistan, Sir Hisham Sarwar. And the next one is Mr. Idris Azam. Mr. Idris Azam, come on the stage and receive award. منصور صاحب، کیسا لگا ہے؟ زبردست۔ منصور صاحب، سب کمال نی ویڈیو بنائی، یقین کرو، مزو آ گیا۔ باقی اس ٹائم ہے کہ ایونٹ ختم ہوئی گیا، تے ہن چلاں، کھانا شانا کھلاں سا کی یار؟ یہ گل ہے، میرپور سے چیک۔ فائنلی، اے چیک کری سکنے ہو، اے کوئی سرف ایکسل شیکسل ایوارڈ نہیں سا، بیسیکلی موبو رائٹ ہے۔ اتھے ساڑے بھائی ہور، انہاں نی کمپنی ہے، انہاں سارے کی اپریسیشن کرنے واسطے جیہڑے جیہڑے آزاد کشمیر نے کنٹینٹ کریئٹر ہے، انہاں کی ایوارڈ دتا گیا سا، تو اس لسٹ وچ ماڑا نام وی سا۔ بالکل۔ منصور جٹ نا وی نام سا، کیونکہ اس نے وچ منصور جٹ وی ہے۔ سو نام ہی پورا سنا بھلی گیا، نہیں پتہ؟ ہیں، ادریس اعظم لکھیا ہونا ہے چینل نا نام۔ ادریس اعظم، ادریس اعظم آفیشل۔ باقی ہے کہ آئے نفیس ہے، نفیس ہی چلنے ہیں، کھانا شانا کھانے ہیں۔ رستہ کونی۔ بسم اللہ، السلام علیکم۔ بالکل اس ٹائم نفیس جی موجود ہاں، پالک پنیر منگایا ہے، پہلی باری ٹرائی کرن لگا ہے نفیس نا۔ تے لگنا تے خوشبو تے سوہنی ہے، باقی ہے کہ ادھر بھی کانڈی ٹرائی، ٹھیک ہے، مکس سبزی۔ کھائی کھائی نا گوشت کل بھی راتی نفیس وچ آئے تھے، مزہ نہیں رہیا، سو ٹرائی کرنے آں تے انشاءاللہ پھر اگلا ماحول۔ ہاں جی، کیا کری رہے ہو؟ جی بالکل، چین شین کنے ہیں، لیکن اے بھائی ہوراں رکھیا نفیس وچ، انہاں آخیا کھانا کھانے سے بعد کچھ کھائی جاؤ۔ سائیڈ ڈولی اڑی نہیں تے۔ بس لیک ہونی پئی ہے، پتہ چلنا کوئی۔ اے کشمش ہے؟ اے کشمش۔ یہ ہضم کرنی کھانا جیہڑا کھادا ہوا۔ ہاں۔ یہ گل، یہ کرنا تھا جی۔ تساں ملک کھادا ہی نہیں، ہضم کیا کرے سو؟ دیکھ سکتے ہو ناظرین سامنے تو، اے بھائی ہور جیہڑے نہیں، انہاں نے گرائی ہے۔ جی بالکل، واپس باقی چلنے ہیں۔ منصور صاحب۔ جی جی۔ پورا نا؟ چلے ہاں، راہ کو جانا میں پتہ ہی۔ وہ چیز رہی تو نہیں کی، بھلی تو نہیں کی؟ میشو۔ پہلے کاؤنٹر رکھا ہونا تھا نفیس والے نے، ہن انہاں چینج کری، وہ پار سامنے۔ ٹھیک ہے جی لالا، اللہ نے حوالے۔ بڑی مہربانی ماڑا بھرا۔ جینٹس ہال۔ چلو جی منصور صاحب، کس کو؟ نیوے نیوے ہو کے۔ اللہ استاد جی۔ اور سناؤ، خیریت ہے؟ کیا حال ہے؟ اساں دسو، منڈی کیڑی ہے لگنی سب سے بڑی منڈی میرپور وچ؟ قربانی منڈی، او بن ہے روڈا پر۔ یہ پرلی؟ ہاں، بن ہے۔ اتھا تے چاچا پنج چھ کھلتے داند۔ اچھا۔ یہاں ادھر لگسی، یہاں چترپاڑی والی کراس۔ ہاں۔ بائی کراس اتھا لگسی۔ پکی گل ہے، لگی ہوسی اس لے۔ ہن اجے کوئی مال ڈنگر یا فون لگے نواں نواں۔ چلو جٹ صاحب۔ جیڑے ہے نا۔ باقی ہے کہ جناب اللہ نے حوالے نفیس۔ نیچے چلو جی، گڈی کھلائی ہے اساں۔ رش جیڑا نہیں ہے اس ٹائم کافی زیادہ ہوئی۔ عید جیڑی نہیں آئی گئی ہے، بڑی عید پر منصور صاحب۔ بڑیاں خوشیاں۔ بڑیاں خوشیاں۔ سو جناب عالی میرپور وچ اس ٹائم بالکل رش ہے۔ شام نا ٹائم ہے نا، تو اس وجہ تو رش زیادہ ہونا، جنا ٹھنڈا ہوئی گیا۔ دن نے ٹائم کافی زیادہ گرمی ہونی، عوام نہیں نکلنی۔ کیوں جی؟ بالکل جناب۔ عوام کیا آنی؟ اساں اس طرح کرنے ہونے۔ اساں اس طرح کرنے ہونے۔ بھینو تے ماڑے بھرا ظفر شاہ ہور ساڑے نال موجود ہے، ملاقات ہوئی گئی رستے وچ۔ تے بھائی ہوراں نے کو دبئی وچ تکنے رہے اساں کی۔ پردیس یاد اچھنا جس لے اساں دیس نیاں ویڈیو لانے آں۔ جدوں تساں دبئی جاؤ تاں اتھے پھر میرپور نیاں گلیاں، اے جناب چوک، چوک شہیداں، نفیس، روپیال، صحیح ہے۔ اے چیزاں یاد اچھنا۔ اکثر اساں ویڈیو جیڑی ڈرون لانے ہونے نا، اس نے گانے اساں بڑے سیڈ لانے آں، خاص طور پردیسیاں واسطے۔ جی، جی، بالکل۔ کافی بندے آنے اساں رونا اچھنا اساں تکی تے۔ باقی کیا بالکل، میں آخنا جی، بالکل اتھے جدوں پریکٹیکلی جاؤ نا، اے چیزاں پتہ چلے۔ ویسے تے اساں آخنے آں دبئی چلے جاؤ، انگلینڈ چلے جاؤ، صحیح ہے۔ کچھ نہیں ہے جی۔ ویسے جدوں اتھے جاؤ تے تکو نا جدوں اے چیزاں۔ ٹھیک ہے جی۔ تے ادوں بندے کی اے محسوس ہونا کہ واقعی اے چیزاں ہیں۔ اج کدھر پھری رہے سو؟ کوئی شاپنگ ووپنگ کری رہے ہو؟ اج گھر نے آئے سن، فیملی آئی سی نال۔ عید ہے نا؟ تے عید نی شاپنگ وغیرہ کرنے سے آئے سن تے ٹھیک ہے۔ نکا گیا نفیس کو مٹھائی لینے واسطے۔ جزاک اللہ۔ داند شاند خریدے نے کوئی؟ ہاں، بیٹھا لیا، بیٹھا لیا۔ مکی دسو، منڈی کیڑی جگہ لگنی ہے؟ منڈی تے تساں سارے لاجے نہیں ہے، سوری، چترپڑی۔ بالکل۔ چترپڑی مال میرے خیال ہے۔ اس لے ہوسی ہے منڈی؟ اس ٹائم آہو۔ چلو جی، انشاءاللہ تساں کی منڈی بھی دسنے آں۔ اس ویڈیو وچ نہ دسی تے اگلی دساں۔ شاہ جی، جزاک اللہ، بڑی مہربانی۔ بہت شکریہ صاحب۔ ہاں جی، پاپا ادریس، کیا کرنے ہو؟ منصور صاحب، گڈی جیڑی نی خراب ہوئی گئی سی، کافی گند شند لئی گیا سی، تاں میں آیا تھوڑی سروس کرائی جائے اس گڈی نی۔ تے اس ٹائم اساں پہنچی آئے ہاں جی بالکل چترپڑی مین روڈ ہے پر۔ یقین کرو، بڑی زبردست منڈی لگی ہوئی ہے۔ اس منڈی نی تساں کی کوریج دساں، میرپور نی سب سے بڑی منڈی ہے، لیکن ہے کہ ویڈیو ہوسی ہے اگلی۔ اس ویڈیو کی کرنے ہیں اتھا اینڈ۔ تے امید ہے کہ سارے بھیناں بھرا کی ویڈیو پسند آئی ہوسی۔ تے تھینک یو سو مچ سارے بھیناں بھرا نا جنہاں نی وجہ سوں مکی ایوارڈ ملیا، کیونکہ سارا کریڈٹ تساں کی جانا ہے۔ تساں نا پیار محبت، تساں نا اپریسیشن، تساں نی سپورٹ ہی سی جس اس لیول تک پہنچایا کہ الحمدللہ جنہاں نے کم اچھا کیتا، تے کم اچھا کیتا تے انہاں اساں کی انوائٹ کیتا۔ باقی بھی یوٹیوبر ہیں، سارے بھیناں بھرا کی ریکویسٹ ہے کہ خوب محنت کرو ہے، ہوراں کی بھی ملے۔ اتھے ساڈے کچھ سسٹراں بھی سی، انہاں کی بھی یوٹیوبر ملے۔ پہلی بار مکی پتہ چلیا کہ میرپور نے اندر لیڈیز جیڑیاں نی یوٹیوبر بھی ہیں۔ سو سارے کی سپورٹ کرے تے انشاءاللہ چلنے ہیں منڈی نی طرف۔ تے اگلی ویڈیو ملنے ہیں۔ اللہ حافظ، بائے بائے۔